سائين ڳجهارت آهي سر عمر ماروي. هاڻي عمر بادشاهه جي نوڪراڻين جو ڳالهائڻ آهي ماروي سان. ماروي انهن کي چئي پيو ته تان عمر کي چئو مون کي ڇڏي ۽ مون کي قيد ڪيو ويٺو آهي هروڀرو آئون ان جي ڀيڻ آهيان. پوء اتي انهن جو ڳالهائڻ آهي اهي ٿيون چون جيڪي نوڪراڻيون هيون عمر بادشاهه جون اهي ٿيون چون ماروي کي ته ماروي اسان جا عضبا لوهه جا آهن توسان ٻولي نالو ڪندو. هاڻي عضبا جيڪي آهن لب، لوهه جا لاڪ ۽ ٻولي سڻائي نالو سلطان. چي ماروي اسان جا عضبا لوهه جا آهن توسان ٻولي نالو ڪندو. چي ماروي اسان جا لب لاڪ آهن توسان سڻائي سلطان ڪندو. اسان جا لب لاڪ آهن توسان سڻائي سلطان ڪندو. ۽ وري ٻي ڳجهارت به آهي عمر ماروي جي. هاڻي وري ساڳين نوڪراڻين جو ڳالهائڻ آهي ڪنهن سان عمر بادشاهه سان. عمر بادشاهه انهن کي موڪليو ته توهان ماروي کي راضي ڪيو. جڏهن ماروي راضي نه ٿي ته پوء اتي ساڳيون نوڪراڻيون اچي ٿيون چون هن کي عمر بادشاهه کي چي عمر بادشاهه شهر ڇڏ، عمر بادشاهه شهر ڇڏ هي نار نالي ذات ناهي، شهر ڇڏ هي نار نالي ذات ناهي، شهر آهي شادي پلي، نار نالي سائڻ ۽ ذات ساسولي. چي عمر بادشاهه شادي پلي ڇڏ، شادي پلي ڇڏ هي سائڻ سولي ناهي، جو تون چئين ٿو ته مان هن سان شادي ڪندو ۽ سو جلدي هن کي مڃائيندس، هن جو مڃڻ ۽ هي سائڻ جيڪو آهي سولي ناهي تنهنجي لاء. شهر ڇڏ هي نار نالي ذات ناهي، چيائين عمر بادشاهه شادي پلي ڇڏ هي سائڻ سولي ناهي.